میں سر کپت یک سالے انڈونیشیا۔ دنیا یا کنڈ۔ ہمودا خدائے بندے ہیں۔ اے اسلام انقدر 1000 کیلومتر تا شما اتو سر بو، شما پدا ہمودا ہم گپت و شرک و بدعت ما۔ ارونی ماذا خلق الذین من دونه۔ بلے ظالمین، اے بالکل، اے ہبرا پسند نہ باید میں عزیز دوست۔ اے ہم یک قسم بت پرستی ہے کہ رواج گپتا امت تا۔ بل الظالمون فی ضلال مبین۔ حقیقت چی کہ ظالم سر ظاہریں گمراہیانی تہا ہیں۔ آ کس کہ ظلم کنت، آ کجا انصاف ہے؟ آ بدبختیں انسان کہ آئی چم ءِ چیرا، آئی دست ءِ چیرا بنی نوع انسان ءِ سرا ہما مصیبت و عذاب کیتے کہ کل دنیا فریاد آئے فلسطین ءِ مان۔ دست نہ داری۔ بنی نوع انسان فریاد درتا، چہ کافر تا مسلمان۔ فی ضلال مبین۔ سر ظاہر گمراہی ءِ تہا۔ اے گمراہی کجا بار؟ ہنچیں جاہے بار تو لمبینی تے گوں ہما کرودگ ءِ جند ءَ کہ کرودگ پدا ہمشی سرا لمبی انشاءاللہ۔ یہ نیتن یاہو وت وتی کل بیل و یاراں۔ تباہی آیاں گون ہے۔ و مسلمان ءِ سرا اے حالت، مسلمان ءِ چہ اسلام ءَ دوری ءِ سبب ہے۔ ولقد آتینا لقمان الحکمہ، نو سیدنا لقمان علیہ السلام بگوشے ہم پروانے، رضی اللہ عنہ بگوشے ہم پروانے، سیدنا لقمان علیہ السلام ءِ نوبت کے۔ اے مبارکیں سورت ہمائی نام ہے۔ و اندازہ جنگ بہ بی کہ علم و دانائی جاگہ جاگہ انسان ءَ را چہ اللہ ءِ طرف ءَ رسی و انسان ءَ را آئی تلاش ءَ درائگ لوٹی۔ مثلاً حضرت لقمان ہے، مثلاً حضرت خضر ہے کہ اشانی گپ و بیان ہست۔ اے دوئیں واجہ پیغمبر نہ ہیں۔ بلے حضرت خضر علیہ السلام بابت کہ واقعاً نام حضرت خضر یا دیگہ نام، واللہ اعلم، آئی بابت تو اللہ رب العزت فرمان کہ من چہ وتی گورا آرا علم داتت۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام آئی گورا شت کہ ممکن ہے ہنچیں چیزے کہ پہ من ظاہر نہ ہے، من رواں چہ ہمائی یاد گراں۔ مردم را حکمت و دانائی واسطہ پاد سواساں کنگ لوٹی۔ جاہے پہ پاد و جاہے پہ الاک و جاہے پہ حیوانات و چی کہ برو پہ علم خاطر در، پہ لاپ خاطر در میا و مسلمان۔ ہمیشہ منی وتی کشتی برباد و غرق آپ تہا۔ پہ نانا در کائیں، پہ علم خاطر در میا۔ پہ علم و حکمت شوہاز در نیا۔ پہ نانا در کائیں۔ اللہ پاک نانا را تاچینتا و ما ہمائی دمبا تچیں۔ بچار وقتی کہ لقمان فرمان کہ من دانائی داتت و من گوشتت کہ اللہ شکر بگر۔ و لقمان تر اللہ اے مقام و درجہ کہ داتت و آئی شکر بگر۔ و من یشکر فانما یشکر لنفسه۔ و کسی کہ اللہ شکر گزاری کن، آ اے کار پہ وتی جند فائدہ کن۔ اللہ شکر و منت گرگ، اللہ نعمتان ودینی اضافہ اش کن۔ ومن کفر، و کسی کہ اللہ نعمتانی شکر بدل ناشکری بکن، گڑا چی بی اللہ؟ اللہ ہر وہ ہچ کسی حاجت نہیں۔ اللہ غنی، بے حاجت۔ ہچ بر، ہچ پیما، ہچ وقتی، ہچ جاہے، اللہ ہچ پیمیں کارے پہ ہچ پیمیں انسانی مخلوقی نہ پستا مان نگیشتا کہ ابیت و بگیشینی۔ و اللہ ذات حمید، یعنی لائق تعریف، ہما ذات کہ کرزیت وتی ءَ، بغیر آئی دگہ کئے کہ وتی چیزے کرزی۔ چیا کہ تو ہرچ کرزگی چیزے کہ گندے خدا ءِ ذات ءَ پیدا کرتگی، یعنی وہ ہمائی مال ہے۔ لائق ہما وت۔ وإذ قال لقمان لابنه وهو يعظه۔ اے ہبر یاد کن، وقتی کہ سیدنا لقمان گوں وتی چکا ہبر آیت، اے حالتا کہ چکا سر و سوج کنگا ات، پنت و نصیحتی گوشگا ات۔